سلام زي خبركم تخاطلتي بين تي في نلو مسوني إسران حدن سنة أوانا وزعبا حيزدان لكم متينا لنا كيساف فتسام مدباتنا حابيركم نخيط صنحو يعجبكم بدلالو ناس قرتن هن بزح شجراتن زد تقالعو أمنا بزحات مخانو زي مات نقرأ يكونن انتخون هلو مجن زد تفلاليو أب سدتن بسدت أبيلوم أب دحام كنتات زركبون جناون أب ماسرتن سكياتن زلو زد ترخب صحف قنقروا لكم ينام سناي مكتتال بدلالو ناس قرتن زب برابر زلو نقدي دك سبات رجعت يا تبهل من قد ليبيا أوروبا تخفيت له تأجم كيسلن في التقام مساعة خي سرحي خطفليه كنوس دكين خلينا علوم سلاز أمنوا نودع عسرت عمت ولا دام أب سودان مس أدي أجريفة نسهر وزاد كنتات جن كم تيه زبلوا أيت أنحن جنا أباز أم سهران كلا نزغونة فلتيه ببوخي بدخيز بتصحكيم زملوي متعبيتخي من مهرتخي أبدأ زلوت فلتيوم دولهم ولا حنتي دولار أواتيهم حجزوني بليوم هيا دولي النابلو يساقيوا بمهلاوم بجاهم با أدحنين نابلت مسنبعت عينتا تبقى سلام بجاهم نابودين أدين نسودان ملسونين تتحطون جنزب أبعد سبعتي لمينك خفلكم أزقلو تنباتيكم أمسيكمني كتبكم إلاون أنت أويت ليبيا داس حويا خوينوام كاب سودان زأتون بر نسودان زملس بزي مهلاوم أبتي أتأم إبرخام أبتحتي إتوم مسيقاقرتي دك سبات أتزمت أننا تتصبيت بچنك تحلفو لام كلتا تعتعلم أحوات ودا عسرت حموشتن عسرت عمت قلعون كاب سودان تجويوم كم زمتون عوض زركبو عصم سغا هايردو تبايلوم ززعوم ገንዘብ ዝኸፍሉ መቅረብ እዚ ህዝቢ በደላሉን ነገርቲ ሰባትን ኣብ ጸገሚ ኣቱ ስለዘሎ ሰሰብና ንምከር ክብሉ ንቢቢሲ ተዛሪቦም ቅድሚ ሕጂውን ኤርትራውያን ዶብ መሰገሩም ኣብ ሱዳን መንገዲ ሊብያ እናተጨወዩ ካብ ኣህዋትን ኣዝማድን ገንዘብ ሓውሉ ገንዘብ ለኣኹና ተባህለም ብዙሕ ሰብ ተሳቂዩ ኣብ ሊብያን ሲናይን ብነጋዱ ደቂ ሰባት ከቢድ ጸገምን ሽግርን ዘጋጥሞም ኤርትራውያን زسكعك مكرا أحلفنا إلهم كزنتوم أبستفلالي محبروي مرخبيتات تتصحيفون تسندون يوم تمالي اتفتسم تمكروم بزحات أنها اللوام حج خالص غاي خنسمع أي جبان كبل تتابعي سبو مسلات جورج التحساسيبوم قبل يعزلو سدتنيات بوغنوم لبيع مدراويت السيوليام جن لبيع أمر ربدا سلأت ركبا يكونن بسيول تمثيلام وي وعن ندرن سلازلوه أيقونتن جهنم تبايلام انتاي دام قبل بي حقن سرعتن سلازيلوم زركبه بعل برت طبنجان سلاز امصكام بحيلو چويو سلاز شتكان كنغدلكا سلاز غزاكانيم ليبيا مدراويت سيول تبايلو يبل منسي مدهانيم اتمن اسي ابتا جهنم بيلو زصواح بزح شجرن مكران زرعي الهجر لومدو صباح نابو حسبوتا اجعز كبل ناستات حموشت عمت اب ليبيا كرتتي اليوم إيرتراويان اب نزحلفه 10 عامات بسقاين قفعن سدت كم حسوم تساقيهم تقفيهم يوم حول جنزب الاخو ليبل انا تبهلوم ببترن حاتين انا تجرفو بنطبطاب بلاستيك انا تلبلبوم كويوزر اسئلي كيترفم اب محبروي مرخبيتات تزرغحيوم أتوم قفعتي إيدهم كبوم أتوم قديات إن رأيوهنا من رسول نخياتهم كندي أويات كندي ترعان كندي أبيتوتان مهتسنتان كريبوم جنقعزو سدتن نقديدك سواتن تتأو أيبلن أبزبنا جيلانت نيرون تغيرون تبايلو أبستفلالي فيلمتات إن رأيوم عسكاكن قفعن شكانن لومي أبلعلنا يتكم هاللوم كأيبل كابليبيا زوت الله معلتي كريهان كوزبل من أسي داويد من أسيات أب مزانهم انتاي يقاتم كمزلو انا تنقروم سغين كانزان اتوم أب تسقم زود قوسوات انا تحبروم بچنكن عقل صبتن مريرنا كابزبلوه من نبابروه ناب أزيو زمررن حنساب مسأتوه مواصوه ناب زيرخبلوه مدراوي جهنم يوحزو اللوم أتانا ليبيا زأتو غلا معلتي زرقم حجي كاب زيغهان بزي ولاون ناب عدي زمل سنسب ادل اللوه يبل أب ليبيا كاب بيت ماسرتي ناب بيت ماسرتي خسقاقر زربربه من اسي مدهانيم
ሊቢያ ብፍላይ ድሕሪ ውድቀት መሐመር አልቀዛፊ ሓያል ማእከላይ መንግስቲ ስለዚ ሃነፀት ኩሉ ጠበንጃ ንብረትን ዝሓዘን እሽቶ መንግስቲ ኮይኑ እቲ ካብ ሃድን መንግስትን ኩናትን ቁጠባዊ ድቀትን ሃዲሙ በመንገዲ ሊቢያ ናብ ውሑስ ሃገር ክሰጋገር ናብ ሊቢያ ዝውሕዝ አፍሪቃዊ ኣብ በረኻታት ሊቢያ መምስ መሻርክቶም ዝዓስከሩ ዘይሕጋውያን ኣሰጋገርትን ነጋዶ ደቂ ሰባትን ከም ምንጪ እቶትን ሃብትን ይጥቀምሎም ከም ዘለው መንእሰይ አብርሃም ይሕብር። ኣብ ሊቢያ ደቂ ሰባት ከምቲ ቀደም ኣብ ዘበነ ግልያነት ተገይሩን ይግበር ነይሩን ተባሂሉ ዝንገር ቀትሪ ምድሪ ብጨረታ ክሽየጡ ቅድሚ 4 ዓመት ብጋዜጠኛታት ተቃሊዑስ ኣብ ማዕከናት ሚድያ ንዓለም ተዘርጊሑ እዩ። ኣብ ዝሓለፈ ዓመታት ኤውሮጳውያን ሊቢያውያን ባሕሮም ንኽቆጻጸሩ ብዙ ሓገዝ ስለ ዝገበራም ንባሕሪ ዝተበገሰ ተታሒዙ ናብ ማእሰርቲ ስለ ዝምለስ ንኤውሮጳ ዘማዕድው ስደተኛታት ተስፋ ሲኢኖም ኣብ ርእሲኡ ንኹሉ ምንቅስቓስ ዝእግድ ኮቪድ መጺኡ እቲ ጉዕዞ ተዳኺሙ ሕጂ ግን ሓደስቲ ደላሎም ኣብ አዲስ አበባን ሱዳንን ተዘሪኦም ብዝርግሖ ዘለዉ ናይ ሓሶት ተስፋ ብዙሓት ዓቕሎም ዝጸብዎም ጉሩሃት ስደተኛታት ብዘይትግበር መብጻዕቲ ታሊሎም ናባፃ ምእሳራ ይውሕዙ ስለ ዘለዉ ኩሎም ተጣበቕቲ መሰላት ሰባት ብናይ ሓሶት ወረ ኸይታለሉ የጠንቅቑለዉ። ኣብ ዝቐረባ መዓልታት ሓይልታት ጸጥታን ኣህዱታት ሓለዋ ባሕርን ሊቢያ ኣብ ዝተፈላለየ መዝርዓም ተባሂሉ ዝስመ ስደተኛታት ቅድሚ ንቕሎ ባሕሪ ዝተኣኻኽብሉ ስፍራም ተፍትሽ ብምክያድ ብዙሓት ኤርትራውያን ዝርከቦም ኣሽሓት ስደተኛታት ከም ዝሓዙ መንእሰይ አብርሃም ተዛሪቡ እዩ። እቶም ብደላሎን ዘይሕጋውያን ኣሰጋግርትን ካብ ፈቅዶ ካብ አዲስ አበባን ሱዳንን መንገዲ ተኸፊቱሎ ብዝብል ምእመነ ቃላት ተታሊሎም ማእከላይ ባሕሪ ቆሪጾም ንጥልያን ክሰግሩ ዝሓልሙ ስደተኛታት ንዓመታት ሰሪሖም ክእክቦ ዘይክእሉ ኣሽሓት ዶላር ከፊሎም ኣብ ምድሪ ሊቢያ ሓዲግ መዲግ ኮይኖም ከም ዘለው እቶም ኣብ ስቃይ ዘለው ስደተኛታት ይሕብሩ እዮም። እቶም ኣብ መዝርዓ ገማግም ባሕሪ ኮነም ኣብ ካልእ መጽንሒ ማእከላት ተዳጊኖም ዝተተሓዙ ስደተኛታት ናብ ዝኸፈ ኣብያተ ማእሰርቲ ይጉዕዙ ከም ዘለው ንመግለጺ ላዕለዋይ ተጻዋዒ ጉዳይ ስደተኛታት ውድብ ሕቡራት ሃገራት ብምጥቃስ ንጡፍ ተጣባቂ ሰብኣዊ መሰላት ጆርጅ ይሕብር። ኣብ ሊቢያ ንልዕሊ 5 ዓመታት ዝኽርተተ ካብን ናብን ማዓስከራት መዳጎኒ ማእከላትን ዝተሰጋገረ መንእሰይ መድሃኒም ክድቅስን ክትንስእን ጎይታይ ካብዚ ምድራዊ ገሃነብ መዋጽኦ ፍጠረና እንዳበልኩ ዝጽሊ ክብል ነቲ ምረት ይገልጾም። ተጣባቂ ሰብኣዊ መሰላት መንእሰይ አብርሃም ተስፋይ እዚ ሕጂ ኣብ ሊቢያ ዘሎ ሃዋህው ከቢድ ምዃኑ ይጠቅስ። ሎሚ ብሊቢያ ናብ ኤውሮጳ ምስጋር ዘይከኣል ምሕላም እዩ በማለት ኩሉ ኤርትራዊ ንሓውን ሓፍቱን ውላዱን ናብዚ ናይ ጥፍኣት መንገዲ ንኸይከዱ ክመክርን ክሕብርን ኣጥቢቑ ይምሕፀን። አቶ ጆርጅውን ንሊቢያ ኣትዮም መውፅኢ ሲኢኖም ከቢድ ስነ አእምራዊ ጸገም ዝበጽሖም ንዓመታት ዝሳቀዩ ኤርትራውያን ስደተኛታት እናሃለው ሎሚ ብሊቢያ ንኤውሮጳ ክትኣቱ ምሕሳብ ከም ዘይከኣል ክንፈልጥ ይግባእ ብምባል መንገዲ ሊቢያ ከምቲ ደላሎ ዘውርዮ ቀሊል ዘይምዃኑ ኣረዲኡ። ዝኸበርኩም ተኻተልቲ ቤን ቲቪ ሎሚ ዘዳልናዮ መደብ እዚ ክትከታተሉ ጽናሕኩም እዩ ነይሩ። መዓልታዊ ንዝርግሖም ቪድዮታት ንኽትከታተሉ ኣብዛ ቻናል ሳብስክራይብ ብምግባር ስድራ ምዃንኩም ኣረጋግጹ።